اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل تان ڏسي رهيا هو نيو مهراڻ نيوز شروع ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا جڊو مان رپورٽ عادل علي قمبراڻي جي ڪراچي حيدرآباد سميت مختلف شهرن ۾ پوليس کي گهربل جوابدار امير بخش ڀٽي جڊو ۽ ٽنو جان محمد پوليس پاران پوليس مقابلي بعد گرفتار ڪرڻ جي دعويٰ ان سلسلي ۾ پوليس ذريعن وٽان معلوم ٿيو آهي ته ڪراچي حيدرآباد سميت مختلف شهرن ۾ ڦر سميت مختلف ڪيسن ۾ گهربل جوابدار امير بخش ڀٽي کي S H O Aslam Jamali جي سربراهي پوليس مقابلي بعد گرفتار ڪيو ويو. ان سلسلي ۾ پوليس جو چوڻ آهي ته ٻه ڏينهن اڳ ٽنڊو جان محمد بائي پاس تي سجاد خاصخيلي کي پسٽل جا فائر ڪري زخمي ڪرڻ بعد موٽر سائيڪل ڦر ڪئي هئي جنهن ۾ امير بخش ڀٽي سميت ٽي جوابدار ملوث هئا جنهن مان جوابدار شهزاد لغاري ۽ منٺار گراڻو کي گرفتار ڪري ورتو هو جڏهن ته امير بخش ڀٽي فرار ٿي ويو. جنهن کي اڄ ٽيڏي موري ڀرسان ڪمند جي فصل مان هڪ ڪلاڪ تائين پوليس مقابلي بعد گرفتار ڪيو آهي. پوليس جو چوڻ آهي ته مفرور جوابدار امير بخش ڀٽي پهرين جهڏو رهندو هو پر هينئر ڪراچي ۾ رهي ٿو ۽ وڏو ڏوهاري آهي جيڪو مختلف شهرن ۾ پوليس کي گهربل آهي. پوليس جي ڪامياب ڪارروائي تي شهرين پاران S H O Aslam Jamali کي ۽ شاهنواز خاصخيلي کي خراج تحسين پيش ڪيو.